إذا السمية باشت كله أي سميين حتى سعيد خيره شد سكيورتي جوطن كا تحسنوا حاويا من فتح له بيسين يو مسؤولين تدل كا حتى سعيد خيره وأني كبرة يدل كا يجيس كأفريقيا نبدي إذا إلالي نيكي جران باجراني إن حتى سعيد خيره وأني وين أو محي هاي الله وين مع نينو حاويا مسؤولة ريزو شوشيو يوحن وح كوين بو هيا وح باشد ير يوح لغو سو هذا القاعدة ماها لكا تسنع كو حدين نساء ان لتلمام لتلمان سنة يو اما لبيك سنة يو مسؤولين تددك دلك كو اسر سرية سي لون يجبيو اما سي لو بهدلو و شعب يجيك لسكور جي marka service security group waxaa service security group howl weyn buu hayaa howl howl shan nabada ee dalka ee dalba iyo ka haya intii ilaa kasbis ma hada social media ha dhex mareysanaya ma hada wax yar la macniyo wada waa dad nabada wadanka ilaalinaya qof kasto wadan yana waa waajib inuu ilaaliyo ammaanka dalkiisa taasna waa xaqa قف كستو ودنيا حق بولي هي انو لوكي سيلا شو قف كستو ودنيا حق بولي هي ان او وحو دوني دلكي سكه لكن سماها ان مسؤولين دلك كو او ناكسن لبيكسول لتل مع صدما ما كان وحن ليه بركا ادغيسنا ان تكال imika waxaan oranayaa ururkan raac al sabiic ee gaariga la siiyay san prolka matolima lagu siiyay ma adarima lagu siiyay maya maxaa siiyay shaqadii soo qabteen inta u sano la arkay iyo doon in europeanku u marqaati fureen laakiin ay wadan yihiin ay dhabu shaqaysanayaan saaso lagu bayn yaray jibuuti waa exemplaire wadad ku horay waa ina san rutin waa in rutinaa jelatin والعيد لأن عيد ما حكمته انت كده لا تقول شيء نصيب كاسيي اظن نصيب بريو كسين دي اورالكا كان حالي كحم كوحم يا حسبيين كجرا اما كجرا ان محوها دولتا وان لا تلمام كما سريو حير بالغو تلمام يا نظام بجرا ان كسوقات سيرفيس باهم سيرفيس كارشيف لي هذا فهم ودين دي سلو شغال له ان دل كنا ودل كلا دبيس له واحد كجو هرينا ما انت جيز كان افريكا وما حد وانا ردنا كينا واحد ما حد ان واحد صار ملي لكن سواح كجو هرينا نبضة يبقى اسكو شغل زي واحد اسكو شغل day wixii jira xaqin aleekum salaam amran aad baa ku salaamay salaam sare marka waxaan ka hadlayay amranay wararka beenta ay sheegay askarta reer Jibuuti ee dumeera gaajoonay saarigi shan askar aan way baxsadeen bishii shanaad labaad beetri intaas oo maxal loo maqluwayay talabaad ciidanka jandaarka sheegayso jandaarku buljoogiisa ma siiyo jidin eeray xagaa ka galay buljoogu waxa bixiya marka ay dibad tagaan xitaa booliis adduu ku jiro koox darmi bar isku raahda eta major ka laga bixiya lacagta iyo rashuulku l'armée veut dire mais le gamin le sûr wax lagu safaado ma taas taaba lagu qadamay ay garan waayeen marka wararkooga beenta xagaabka ka fashilantay ta kalena waxay rabaan inay badalaan shib security-ga wadanka شد ديسكريتيك بدل كيس كان او دمبو نبدي ذا خلاليا وقدر وعدايا ما حكيرو يا السوق او لبودله اي نكي مركي امك خلاص او دعينا قعدت كو قبتي تجيبوها همبل يولي يحي هنا في السيتي نو لي يحي ان شغا وناكس نا ورن لي يحي نبد دل كان نكي تجيبوها مركي لا دوني معارف ان دلك غبان مركا لكن سبحان الله hadii arabtiin
سياسات دسو قلا دادك معارضك عما دادك موادنين تا معارض كون شيغان يو دولد قرب جوكسيد او دينعي كلا جوكسيد او انيكو حسيات وحو قبطة وحو خار اروريا قعمو زيبا حكو قوستاني معارض احلي لاد مجرو وادد هنقول وسعلا وادد دادو عرونيا دادك جيبوتينا جاركا سيتوريا وحين كاردي غيان ninkii awrki cirka arkay demirkiisii jirka tuuray islaanta awrki cirka arkay demirkiisii jirka tuurtay ka dhigayaan dadkan marka aanu kuma dhigaysanayno inifin ha dhigaysanina leed dadkani propagandka ay wadaan beent ay wadaan dalka may kula joogaa marka horeysa waa may dad adiga dalka joogay sidii wax u maqli weeday adeeg ku badilayaan reer Jibuuti Jibuuti dhex fadhiya iyo lug badila laga dhigaya qof dhagoola ah oo gaas galoolo waxba u hayn warbada keenay meel kasta ma ku galla meel kasta marna wasiir kasta meel kasta joogna nin kasta oo qaldan oo qaldan tahay oranaanu idno ma bayeelo ikhtiyaar maleena wada keenay inta joogno ninka doono ee qald sameeyba waxa la nabar joogsu waa qaldan tahay haddii aan maqli waayeen de madaxweena jirro wasaarada tii ninkii wax ayuu waxa haysi la kaalayo horta dadka wax u qabo hadaa doonis inaad horumar dadka gaarsiisid waa in ninka laga arko waa in dadka mucaaradu dad buli party kasta dad buli in party bb dad buli party wuxuu soo jiidan karaano waxa la oranayaa party bb war waxa bani siisaa soo maaha gargaar inta bani siisaa oo inta baa u shaqaysa maaha dee annaka weli dowladna imkaan dowlad noqonaynaa nidaamkan wadanaa laakiin si dadka tabaalaysan waan daweyneynaa hay-adan u yeedhaynaa wax daweeya in dhulka wax kasoo qaadaynaa dadkii wax ka gubteen ama dhibaato haysatoon gargaaraynaabaa oranaysaa adoo magacaagii mucaaradka ama baartigaagii ku gargaaraya shacbiga reer Jibuuti adoo shalay wax u qabta marka lagu arko dadkii ku raacayaan dee waa la kala jiitaa caalamka barti kastaba dadkiisu horta wax u qabtaa brotega siiya ma fahanti marka maanta qiyaanto horumarkii horey galay waagii hore wax walba wax lagu qabtay ma jiri qabiil taa qabiil marka la idhahdana lama diido 4.5 baa lagu qabtaa meel kasta oo waxay ku jirtaa constitution laakiinse qabiil baa meesha awood aan ku leeyahay ma socoto waa qarab marka lagu leeyahay waa laga tuuri karaa ninka madaxweynuhu wuu tuuri karaa kuu doono sababtoo ah ashkitiisu badata hawda laga saaraya marka waxa weeyaan wararka skuruteeniga ee beenta iyo social media laga dhex meereysanaya hala joojiyo examplena waxaa ku ah maanta haddii aad oran lahayd qabyaalad baa la isku siiyaa ururka dhalinyarada ah ee shaqadooda kasoo bilaabay nadaafadda wadanka gobolka Al-Sabiix iyaga oo hoosta kasoo bilaabay siday u shaqaynayeen korba galgaar iyo korba waxay u hirayeen korba waxay korba waxay loogu biirinayay markay joogsan weyday shaqadoodii ee la arkay wadanno dhab inay yihiin waxa gaadhil siiyay ku shaqay adeegan brina wax kale ku weyn baa la siinay oqwa basuud uu qalmaan day iyaka gaari wax waxa ku kar weyn ururadii dalka ama gobolada kale war sida dadka oo kale noqdo oo baldadaal wax qabta dowlad in la leeyigini innagu waxa qabsan alukir leey xad dowlad laga eedayn qorin demand ku keeno taariikh bu soo maray marka la fariisinayna dariiq dheer bilaad sii maraday wixii lagu fariisinayay wixii loo fariisiyey waxa oran baa la sheegaa marka gabadha aamina waxaan u mahadfurnaa in laga gardaran yahay dirigtarkeeda cadna waxa ka leenahay warka joogso waxa ku jirta baan leenahay dadka malaha raba in ay samcadda wadanka ka dilaan haddii aad wadani tahay waa in gabadha aad baa kuu salaamaya saaxiibkay waa inaad gabadha sida u dhaqsaha badan aad ugu soo celisa shaqadeedii haddii aad wadani tahay weyn haddii kalena dee wadani ma tihiido dee waxaa tahay kuwii magaca naga dilayay ee sharadare nagu sameynayay ee awood ku isticmaalayay shaqaalaha meesha loo dhiibo berina waan ku tabinaynaa qaaba aamusaynaa anugu
كام حمسينو وانخصوص شيء نحن ربنا نكاتي إذا عاد لو ديبي نيو ناكسن معها نين هوركرا وبيير معها وانسيف لبودة واندت كا قف كي هلا بفريسين يا ربنا مده حمينو نمكو مغلوبر كا سان دروك فريسين ماشي معها مل إن أقل ليدي ما وقرن شقاء تتن بينو شقيس لو ديبي قرن كينو شقيس بل لو ديبي لو مو ديبي حفرت الله دي هيديو نحوها أنا ماشي لو مو ديبي يدد إيري لو مو ديبي هرومر كبدا كان لو ديبي شقالها نينا ديريسيت بل لو ديبي ماشي أو بجي سو كريسي أو لقالي سو كريسي وكوركا كسميسي لقالها بدك واحد جرى وكوركا هالدينا سحر برر بعد أي حاجة راشيكا شيل برر كحاجة سكرت وخد عي وليبة جوان كسكرت سديت كم بالات راشيكا سود الجينية أما كنترول أي واحد كلا نهاي ولا لو في رصاد وذلك الله إلى اليونيران كيسة تعريف كيسة سيدو مدحونه الشرقي وحل السوق يا مدلك نفوس شجع مدحونها اسمعي المركلي إنه وحصو قرام بريبة فهم الدونتين مدحوني اسماعيل المرجلي انه من جيسي ها بريبه فهمي دونتي شاي نيكي اليبوها ور على ناقصو راشيكا او دوكا لو ديو شعب غري جيبوتي ما تمكو سعودينا والله يرد العي سفرتي علاتي لا قيس مكو اسغو يمادو ان اميكا او مقلو وركا ولا سوحد خولن دو ور ما خا دعي دي راشيكا دوكا غلي والله غلين جيسي انو جوغا اي دد كربان دد قار اني بهدلان إن شرفتك ديلان إن يكلجان نن معها حن ون أولياء إلهي نو دورتي أنا كنا عن دورني إلهي نو دم دحوني هنا مربوط الكوبات حكومة سودان هاي إن بحال لنا هاي أنا كوا استوى جعلنا هريج وتهدان هاي ونن دجيبوتي بام قرار كنا هاي وزارة شق دت كحنا واسك قبانينا إن كوا حمبلين إن وزارة حوج شقية دلك يمسك وزارة جينسكا يبقى مو من أسوي يبقى مو معصوبي وحي سمي سي هاي ان بوندان الفاسي جوان كي مثلو دبل دين ان تورني ادو فربدان او جيبوتي كدين ولغيت يا خداي او صاب لو سو دوري ان تورني لا بل بلا الى يجي دار مركز تي يا لغي سي شانتير دي دالير تي ريدو وجاجل متليسا وا هرو مركا نسو غاديين مركا دا تعلين لا وقت كسو غلان هرو مر بال جرا activity على هنجر ما يلان الحمد لله ويان ان دلكو وانا بط ايضا كنا اكو كرسون يهي متحدودة ان شعب قونا دولو دولو اكو كرسون يهين لكن سوح لوب بان يهي دادال ان للي ما دو وقردونا الشقيان ما لوب بان يهي قربان هو مقع انت لغاتو للف الساحل ومالك مبما عمل الغاغ يجروه للصبح فإذا ما adi wa dalkaaga xayimay maxaad ku kala ka sheegidii waxa soo dhan baad haystaa miga dad baa warar fi been dibta shika sheegayo sida san baad jirta war dalkaagu xaq buu leeyahay inaad waxa doonaysa sheegid soo saaban hay dirahay wixii la kareeyna waa lagu siin day wixii la kareeyna lama kareeyo tan lugu gaad weyn نن مش مريت دتك ولا ولا شغال جيبي شغال وين دتك أوردن ولا ولا شقيني يا أي لو شقيني على كلو شقيني يا دي تاوين فهمت قبيلة اللي قلت سو قلي يبقى سكتور ولو كان أدير كان هنقول أدير كاش اللي مو كيقان كمو لكن سد إيد هذا بيوتي يروح عليك دور كاجا إيد هذا يعلن كاجا dalka nabad in lagu ilaaliyo waa waajib ila kuna of first oo horeya ee nabad ilaalinaya gaameelku guna intadoodna waa siyo iyada ugu horeysa marka dadku isku kala jawaab kale inaan dhigaysano ma dad baa inta ku farxay oo ka heela in la bahdilo dalka jamhuuriyadda jibuuti لكن أنا أقول لك أن أنا أشاهد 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 أن أنا
هدي لي سفهمي لها مرايك لو حكم كم دعني ساس كوح رنا ولا يابين هيك بدحونا هنا ولا إيش كده يي دين عكس تالقيم ده حق جنب لقيم ده حق جنب لقيم ده حق جنب لقيم سيلو بربوري دل كينان ما خانا ما عدمت إن روبرت ولا كجلي وعيسجا واحد نجور جوا مركا واحد نوصا مثل إذا عدوت شيء ودلوش شيء لقي أو هما هاجم كشاكيني وانا جاجنا كشاكيني ايه مساء وانا قلقت ايه مساء داد هرومر قاري وشالي وحبا هايسي وديود ووريت ان بحويين شالي يمسا تانجيرينا هاي ماتنا مساكينا يمسا شالي مساكينا هاي ماتنا تانجيرينا دوحان الهي بغرا مكتوب من السماء ويا حاجة السماء كتب عندها لكن الناس كده عينه ويا واجب إذن إذا هو ما يسوع الله مصد وحول بقوله هيا لكن سه وإن جعلاتي وقلبي في جعلاتي قفك ورالت هاي فلي إن النور هذا وكسام سكوب نهي أنت أصوك لأني أنت هذا هيد إن مدحنا أسر سريس دلك من إلهي سكدا يو شيف ديسكريبتي حسن سعيد خيري إن وانكي مركبوه وبلامي حتى وددتك هالدوايين نيكي دعم بركو قبطي ويان سو دلك نبض قدي لها جيس ويان حنبلي عن لين هاي هروس عن لين هاي إن وحي دلك هاريس قلينينا دعم بركو قبع عن لين أنا كنا قصة المامينا كو دولنا لها النقضو حير كان ننكا مسر رايو حير كوضيخ أسر رايو تاوين لقرتو سائل وقال له بهي هي ينوسي شارجريا سي وقالان دكي حما هي بنت ودي ان ا وركوغي ان سو هلي ان اي ربين ان اي اسكو درا شاب جريج بوتي اسكرتا يح مسؤولين تو ذا ان شعب جن خلخل جليان اي لهذه رجني الى لني با مانتا جا جونيا وواحيالو اندي كرين وواحيالو شرف دركو دولة جيبوتي وحيالا شرف دريكو مثلا مغلو شعب غير جيبوتي وحيالا شرف دريكو سرقالة عيدا غير جيبوتي أما أسكرت جيبوتي مركان كتابوان وان خود ديدي ناب عليه وان خود ديدني بحا عبالي كرنانا ما ان ولي يدنا كمدعين هورينا والله شاقي لقامل لاغمي ديوغ لقامل يسيو غريب الأرميقو أدقيا لحيس انتدي سواد لما برام حيسو رواسيو طلبات إذا كما كل سكوت جيو أي فرونت فرونت جو جانا ملي بحكمة ملي تري بحكمة شيف ديكوركا ملي تري بحكمة جندالا بحكمة مجرو حاجة واللو هي تاكو فهم رك بدل ما صور يستي وركا ورسب أن يراتون لهم وين رك حجالة يا أيو رمي مسوي دي سؤالها مركي عم مغلي لكن سو حام سو قال ربتي iyo in siyaasada laga dayayo arimaha Soomaaliya shacabka reer jibuuti waxa loo baahan yahay inay ka qaliyaan in dadaalaan inay gacmaha qabsadaan shacabka reer jibuuti hawshu taalay qof dibad jooga hawlu ma taalo taa waa in la garto qof dibad jooga hawshu ma taalo hawshu inaga noo taala nin heer ka sareeyna ma jiro nin walba xaq wuxuu leeyahay waa u helaya haddii Alle ilaahdo waxa weel akisi علاش هذا الجو هلاي علاش ين هاجي عن خلايا هريج بوتي سيدا ده هان جرتين دان زاني كتران تويت كتران ديس كي كسر نقطة خلايا أو فور حمد إني حنتني عبتني وحنا بنتوجي على حمد يحاسد نمد فور مركب على جو هلاي وحاسد مركا استعلاء على يهاي سيد سكوج على عندك كني هراء جار كي هراء ذكى كراني يوم بكراني سيدا هايين ولا كراني يوم إن سيد وحلوه الجرين ولا جرنا يا واجس ولا جم مشار الجرا مشار هذا ما أنت واجس وما حي هاي إن دوك بدو هاي ما أنت دوك البحان كدر عندي كور إما دعنا نغنى هاي البروبلم والشعب كيبا حسد سكوا على نغضي شو الحاسيد يا أنت تبي حبس كوا وقولين إن بحاجة جري استاجر سجي وحول عنكي بحول بابا باي مركها ورا مركها صار يقول هلا
إن دولت لك الجد وحمى قاط ما قاط دعنتها كل فرتها كل جد اسمه مارس شن تابع عاونيس أفرتها كله ساينا نقنا لبهني أورك على سبيل إحنا ونحمليين يا مرة بعد ما صدحات يك هو إكسامبلير ونقضي أما صار ونقضي شعب جري جبوتي أما الرضا كي جبوتي نحن يا سليمان الميو جرو جو روس عو إن شاء الله آخر بنير جينيا إن واترك حسين عبد الرقي وطيقا محايا هاي بسكيلي دا ترسم في القرية لان يرتع على السبيح يهولو يدخل يتجو يدخل يو على السعرطة يوحي يملود يهوكي يالكسو قادا كاس الحيو سمعين ايا بحيو سكوتو ليا الشعب ديجي قبل دا لان يرتو دي بزبرا ايا بحيو سمعين ايا وكالي ان دروغ يوكا هرتقيا ان ساق او قاطي ان هذا الذي مدعونه ورنجري وحسمية دلالة ما كل ثلاث جرافيسين أدري رأيي تابو سميي كوب دي ماسي جوان جيقول